اصلی وطن مئے جنتیں، پر چہ ہزار نعمتیں۔ نگبت ہمودا راحتیں، جنت سراسر رحمتیں۔ نگبت ہمودا راحتیں، جنت سراسر رحمتیں۔ بنگیج گون اللہ ءِ مہروان و بخشوکیں ناما۔ السلام علیکم و رحمت اللہ وبرکاتہ۔ امیت کہ ہر جاہ نشتگیت، دراہ و سلامت و سربرز و سوبین بیت۔ رازے کہ شما گندیت، مروچی دیوان، اے پروگرام پریام بلوچی مئے شہ اوگانستان ملی تلویزیونا پہ شما شنگ و تالان بیت و گیشتر پہ شما سرپدی دئیں کہ مروچی ما شما چاربرجک ءِ ولسوالی و ہند و دمگا ہنگتا مہمان ہستاں و اے دیوانا مروچی لوٹیں پہ شما برادار کنیں۔ چون برادار ءَ؟ تا وہدے برادار بی کہ شما تا گڈ سرا اے دیوانا چاروک بیت و اے مزن و کماش و اسپیتریشی کہ دن گون وت داران، ایشانی گپ و ترانان بہ چاربرجک ءِ باروا، بہ مردمانی گوستگیں دورا، بہ ایشانی حالت و ادنا شابیتی و سرسبزی کہ گوستگیں دور و پاسان داشتہ و انونین حالتی کہ چاربرجک ءِ تہا است، ایشا پہ شما گوشنت و اے دیوان تا گڈ سرا دیما روت۔ امیت کہ تا دیوان و اے پریام ءِ گندوک و چاروک بیت و گون ہما ہمراہ بیت۔ روان انون مزن و اسپیتریش و کماش کہ وتی پانا دارن گون آئی درستی ءَ بین۔ سلام علیکم کاکا۔ وعلیکم السلام۔ منتوار است کہ مارا وتی ولسوالی و وتی ہند و دمگ ءَ جاہ داتیت و گون ہما دیوانا دیما بیاریت۔ امیت انت کہ وتا درستی کہ پہ سیل کنوک کنگ۔ بلے، من میرزا خانون، حاجی حسینی زاگون، پشت ءَ پیرک ہچ بیران ءَ نہ لڈتون، ہمے آکیت ءَ نشتون، نون پہ اے راہون کہ ہمے مئے مردم پیرمرد جوان نان ندارنت کہ بورنت۔ اے چابرجک نامہ چابرجکے بوتہ۔ اے چابرجک کہ ردے چابرجکے نہ بوتہ، اشی شش باگ و ہمے یک تانا یک اسپیریشے بوتہ۔ نوں مروچی ہچی نہ انت۔ آپ ندارن کہ بورن، نان ندارن کہ بورن، مرزے ندارن کہ دست پروشی کنن، بازارے ندارن۔ ہچی پہ ما ہچی نہ منتہ، فقط ہمے ہمے جندہ ریش منتہ انت، ہمے زندہ شہ گشنا لاگر و بدبخت انت مردم مچ۔ مال پہ ما نہ منتہ۔ ہما لوٹن شہ خدا لوٹن۔ پائن خدا ہمے دولت کہ گتہ۔ اگر پہ ما مہربانی کنت و اللہ آپے دنت، اما اگر نہ دنت، اما ہمے پریشان منتگن۔ نہ ایران اشتا کنن، نہ بہ پاکستان اشتا کن۔ پاکستان آ پاکستان کہ زوری تو ایر دنت ایش کا۔ اما ہمدا منتگن گدا۔ آ وختی کہ اما بوتان، اما بگ داشتان، اما رمگ داشتگن، اما گورم داشتگن، اما آپ سرازیر بوتہ، شہ جوا سرازیر بوتہ، شہ بندے نون بندے ہم کمال خان بندے بستہ، کمال خانی بندہ تا ہمین کہ آپ نہ کہ ہمائی جند ترکی تو کپیت۔ ہچی نی، اما ہچی ندارن۔ اما فقط پہ ما اللہ ءِ نام منتہ براس۔ ای طرف ءَ رسیت، من یک پیرمردے اون، نون من ہمے آپ کہ کئیت تو بہ ملت ءَ نہ رسیت، پدا بیت رودا رسیت، من شم نی اون انت کہ رودہ تا پدا روت۔ ہاں، ایش بہ ما رسیدگی کنت، اما غارت توتن، اما در پہ در و خاک بسرن، تا بکئے۔ منتوار شما، خیر گندی کہ مارا بہ بارہ سرپدی دات۔ گلیں چاروکان، ایش ات کہ یک اسپیتریش و یک مزنیں وتی خبران پیش کرت و رون گون شما گون دگہ اسپیتریشے خبر دین و آئی خبران دلگوشی کنن۔ سلام علیکم واجہ۔ امید کہ دراہ سالم بیت و خوشحال ہستاں، وشحال کہ وتی منطقہ تا مارا وقت وعدہ داتیت کہ شہ چاربرجک پروگرام و دیوان بریبر کنہ پہ مردمی کہ شہ دگہ جاہ گندن شما و شما توارا کشکیننت۔ بیت شما تا درستی کہ پہ ما پہ سیل کنوکان۔ من سہراب خانون، شہ ولسوالی چاربرجکون، حاجی فتح خانی زاگون و 50 سال نی سندہ انت۔ کیرنگر کہ اما 200 300 سال انت کہ ہمے پس و پیروک ہمیدا زندگی کرتگ۔ دورہ ظاہر شاہ بوتا، سردار داؤد بوتا، اوغانستان ءِ گدام چاربرجک بوتا و چہ خانسور گدام ہمے بوتا کہ تمام مردم ہما نقشہ و ما تاریخ ہم ایر انت بہ ما نقشہ ءِ تا۔ انون بہ حالت ءَ رستن بیا کہ بہ حالت مرگ ءَ رستگن کہ امئے پس شتا، امئے اشتر شتا، امئے جو شتا، امئے تمام زندگی شتا، امئے سرمایہ سوات و مدرسہ، مدرسہ امئے انگا اوشتاتگن شہ بے وسی ءِ خاطرا کہ بے وسن، مدرسہ امئے انگا سقوط کرتگن۔ بدلیل چی باید ہما خواہشمندن شہ دولت ءَ کہ باید گوں ما ہمکاری کنت کہ ہمیشان رسیدگی کنت بہ ما۔ خواہش دارن شہ دولت وتی کہ ایشانا خواہش دارن کہ گوں ما رسیدگی بکن، بہ مئے مدرسہ و بہ مئے مردمانا کمک و ہمیشان امداد کن۔ آپی کہ آتا مثلاً کی آپا، بند کجکی بہ نوبت سر آتا کہ نوبت کنت و دیم دنتے، تمہ دا سر نہ بیت۔ گڑا مئے مردم بہ حالت بہ پرار آتگ انت و بعضی بہ مرگا آتگ، بعضی کہ نہ داری نہ توانی بروت، بعضی کہ ہست ہمیت نشت وتی جاہ مریت ہمیدا شہ تنا۔ امئے پس شتہ، اشتر شتہ، زندگی مچ شتہ، وقتی کہ امئے مدرسہ شتگ انت شہ حال و شہ بین، گڑا بہ ما چی حالتے منتہ؟ تہ فکر کہ کہ امئے سرمایہ افغانستان کہ اما کہ دنندے نشتہ بین، امئے سرمایہ بہترین امئے مدرسہ انت۔ مدرسہ امئے حالت سقوط کرتگ انت۔ باید کہ اما اشرا خواہش دارن کہ گوں ما کمک بیت، اما رودے نہ دارن، جوئے نہ دارن، ہچی بغیر خدائے ناما نہ دارن۔ امئے خدائے نام پہ ما منتگ، ادا مچ ہم شما دست داتگ انش۔ و جادہ ہم نہ دارن کہ تا جادہ نا ہمے توتی مرگ یا مریض یا تمودا سر کنن۔ جادہ ہمے رنگ خراب انت کہ بیخی کہ اما ہم یک ماشینے کہ دا کہ باید کہ گوشے یک بے وسے کہ 100 تومن نہ داری کہ بورت، آوشی نہ، 10 میلیون دے کہ من ترا تو دا برین۔ نی سوخت نہ بیت۔ آ ہم گناہ نہ داری، آئی سوخت نہ بیت دیگہ۔ جادہ تی حالت تر رستہ، جادہ ایک اسپالت مہ بیت، خراب بیت، و ماشین ہم حق داری کہ ہمین کا گیت۔ ماشین شہ کجا پیدا بیت، ہمین کرا جوڑ کن۔ شمئے درخواست و شمئے لوٹگ شہ مسئول ذمہ واران چی انت؟ شہ مسئول ذمہ واران ہمیش انت کہ مسئولانا کہ امئے جوا، امئے اول ہمے سڑکا، امئے جوانا، امئے آپا بہ ما رسیدگی کن بہ ہر عنوانے است، دولت قدرت داریت کہ ہر عنوانے داشتہ بیت، باید مسئولین ایشرا باید بہ ما رسیدگی کنند۔ امئے اول سڑک انت، جو انت، باید ایشان برما بیت، بہ ہر شکلی بیت، دولت قدرت داری کہ بہ زندگی امارا بہ حالت مرگ میلی بہ زندگ کنت امارا۔ ای خواہش شہ وتی مسئولین دارن۔ خیر گندیت۔ عزیز سیل کنوکان، باز باز شما منتوارن کہ تی دمک اترا وتی بلوچی جوانیں دیوانا چاروک و گندوک استیت۔ رازے کہ شما گندیت انگتا وتی پانادا دگہ اسپیتریش و کماش دارن و روان گون شی درستی ء بیان و ششی جست ء کنن کہ بہ چاربرجک کہ مردمانی دود و ربیدگ و گوستگیں جوانیں حالت ء شمارا سرپدی ء دنت و آ چیزی کہ دیستگ انت۔ امیت کہ تا گڈ سرا گون ہما دلگوشی کنت واجہ ہبران۔ سلام علیکم۔ بیت تا پہ ما و پہ سیل کنوکان درستی کنیت۔ ہاں، نا، خدا شمارا بیاری، شما مسافر۔ وتی ناما گرت و گوشت۔ آ، عبدالواحد۔ حسین خانی زاگ و حاجی فتح خانی براس۔ باز وشحال تا درستی کرتت۔ شما شہ چاربرجک کہ گوستگیں دورہ و ہما دود و ربیدگ و فرہنگ کہ دنا مردم داشتگ انت، پہ ما و پہ سیل کنوکان درستی کنت و تعریف کنیت۔ کمے پہ خیر کہ بوتہ دیما مئے زندگی و خسا و مچی زوتاں، یک جامڑو کہ بوتاں، خسا اتفاق۔ بہ یک گسے تا کہ سئے چار گس یکجا بوتہ، پنچ بوتہ، ما یک گسے مردم بوتہ۔ باقی دیرگہ نون ہمیڑو بے وسی و پریشانی کہ ہر کجا پوتی نفس جان دن، چونکہ آفے کاختی، زندہ کاختی، تما گوتی مال و ما کہ داشتان گو موان ہمے زندگی بوتہ۔ نون ہما مال حسابی بوتہ، شمے کاختی کہ 3 و 4 سال کہ بیشیت ہمے مقابل بوتہ۔ مال و زندگی ہم ہچی ندارن، غیر خدا استاد، تو نشتے شما چون مئے مرگ و زند ایڑو بوتہ، نہ گوشیں کہ یک گسے تا، اما پنچ گس ہم یک گسے تا بوتہ، نون یک گسے گوت جوڑ نہ بیت۔ اما مرگ و زند ایڑو بوتہ کہ نون انگا وسیلہ ایں خدا رحمت و حساب و کتابانی تا۔ ماشاء اللہ بیت۔ اما پہ پاد وتی مرگ و زند نہ کرتان۔ یک نانے بوتہ، پنچ و شش یکجا بوتہ، ہم یک یک وتی سرا ہمے شرا تقسیم کرتان، وارتان، ایڑو مئے خسا بوتہ۔ کہ ہر چیزے کرتان، یکے دگرے، ہر کہ روچا اما بہ شپا وتی یکے دگرے رسیدگی کرتان۔ ہمے مرک و زند ایڑو بوتہ۔ ہمیشی کہ ہمے خسا و تپاک، نون ہم ہما ڈول کہ ہستن، ہما مردم کہ اللہ پاک پہ ما مقصد چیو کن، روچ ٹک دنت کہ شمارا خدا چیو کن، نون بیخی کاختی انت ہمے سرا۔ نون باز پریشان، نہ آپے نست، نہ گلہ، مقصد تمام چیزے تا کمبودی۔ ہما دیم کہ داشتان ہم شتان۔ نون ہم ہچی دستا ندار۔ ایڑو نہ کہ شمے دیاتن۔ شمے دا نون تمام جا کہ نی براس نون 2 ساعت سئے جنے سر نہ بیت و دا چونکہ زندگی راہ و خرابی و وسیلہ لولوت، وسیلہ امکانات، خسارہ ندارن کہ کنن۔ بے وسی انت۔ کمے کشتگری بوتہ، زندگی بوتہ، مچ ہماڑو لکھے دگر ہمیڑو کہ بوتان۔ ہم ہمیڑو یک چیزا بوتان، تہ مئے سوجے نہ بوتہ، من مقصد آ نی بوتہ برتہ، من آ شاہی برتہ، یکے بوتان۔ ہمے یہ کارانی تا۔ ہاں، یکے داشتہ، ہمے پنچ گس دگہ نہ داشتہ، گم یکے چلش کرتان۔ ہمے یک نانے کہ داشتان، ہمے سرا اگہ ہشت بوتا، 10 بوتا، ہمائی سرا بار کرتان، اے ڈول ہمے خسا بوتا۔ ہاں۔ نون ہم وتی خسا، ہما خسا انت، فقط ہمے زندگی ءَ پہ خیر خدا جوان کنت و اللہ چی کنت، ہمے خسا ہما خسا انت۔ من ہمیدا کہ ودی بوتوں نزدیک نون بہ 60 ءَ 70 ءَ رستان۔ اما ہمے ڈولے پریشانی کہ نون ہمے سرا ندیستان۔ خدا زانت کہ نی جند ءَ سئے وار بہ مدا جراحی بوتون، تمے چابرجک آتگ نہ کنن، چونکہ ندارن، وسیلہ شور ندارن، امکانات ندارن۔ جادہ و سڑک کہ مارو کیا مہربانی کو بہ ما رسیدگی نہ انت و ندارن۔ و باقی دگہ کہ است، یہ ہرچی اللہ او پہ زور نہ بیت۔ ہمے سالی باز باز پریشان انت۔ اگہ آپ بیت، ہمے مچ مشکل انشاءاللہ اللہ بینت۔ نہ اللہ شہ برزگا ہم نہ بہ مئے سرا و بہ مشمئے کیت و نہ شہ جالگا چیزے گندن۔ برزگ سر زمین آپ نیست۔ ہچی نہ گندن۔ ڈگاران چیرا ہر جا بروئے نوں پاچے آپے نیست، مگر لوتی بینت۔ یکے لوتی بوتہ، من وت دیستہ اوں، یاتہ گوں من پتکے گون بوتہ، آپ دتن کہ آپ نہ انت۔ باز پریشانی، نہ پہ من و مال منتہ، نہ زندے منتہ و نہ تمام چیزے تہ۔ ہمے براسے کہ شما اتئیت، خدا شمارا موفق کنت۔ و اللہ پاک مشمئے خسا و تپاکا ہم جوار بین، گوت یک پس و ماسئے زاگ بین، مشمئے خسا حساب مچ بین۔ شما ہم مئے گوشترے، شما وتی کوشش و رسیدگی کنیت۔ عزیزیں گندوک و سیل کنوکان، باز وشان کہ تی دم کترا وتی بلوچین دیوانا گندوک و سیل کنوک استیت۔ ہنو وتی پانادا یک اسپتریش دگہ دارن و شیشی ہم بہ دود و ربیدگ و فرہنگی کہ دنا مردم گوستگیں دورا داشتگنت و مشمارا معلومات و پٹ و پولی شہ گوستگیں دور و پاسانا دنت و امیتے کہ تا گڈ سرا اے واجہ ہبران دلگوشی کنیت۔ سلام علیکم واجہ۔ وعلیکم السلام۔ بیت و تا پہ ما و پہ سیل کنوکان درستی کنیت۔ بلے، من محمد اسلم ہم، شہ ولسوالی چاوریک ہم۔ اما ادا زندگی وخت دیما توین داشتگن، اما وت خسا داشتگن۔ دگہ مئے مردم ہر یکے یک کسی کہ سانگے داشتہ، عروسے داشتہ، اما گوں آئی ہمکاری کرتان، 10 و 20 و 50 نفر جم بوتہ، آئرا بجائے رسینتگن۔ و دوم اما اگہ ہر جا یک کشاورزی بوتہ، اما شتگن درو دستگا وتی دگہ پہ تپاک 50 نفر و 40 نفر آئرا چی کرتگن، جم کرتگن و آورتگن۔ دگہ ادا ولسوالی چابرجک دیما پرقدرت انت، ولسوالی بوتہ، جو داشتہ، زندگی داشتہ، باغ و توت داشتہ۔ ایشرا دگہ اے مردم ہم اتفاقین مردم بوتگ انت، ایرا بے اتفاق نہ بوتگ انت، بے ہر چیزے تہ خسا داشتگ انت گوتا۔ اما نون ہم اما وتی خسا دارن، اما ایرا نہ کہ بے چے بیان۔ مگہ اما ہمیشیں خواہشمند، اما ہمیشیں شہ امارات اسلامیہ اما خواہش کنن کہ یہ یک بند بین المللی انت، بند کمال خان، ایش بستہ، باید خشک انت و دگہ ہچی نہ انت، آپ و زندگی اما ندارن، امئے سرا خشک سالی باز آتہ۔ شہ امارات اسلامیہ خواہشمند دارن کہ بہ ما کمک و رسیدگی کرتہ ہم کنت ایشرا۔ دگہ امئے ای انچین چی بوتہ کہ ولسوالی چابرجک اتفاق داشتہ۔ ٹھین و گونڈین، مردین زاگ، جنین زاگ، ایر چی نہ داشتہ۔ یک لنکہ نان داشتہ، گو یک یک در اتفاق کرتگنت و داتگنت، یک یک در وارتہ۔ ایرا نبوتہ کہ بس خسا داشتہ بین اما، اما مچ خسا داشتن دیما۔ نون ہم اما دارن، ایرا نہ کہ اما گوش خسا ندارن۔ مگہ خشک سالی انت، آپ اما ندارن۔ و ہمے خواہش کنن، ہمارا ہمیش باز چی کرتہ تا جائے کہ اما ہمے چا کار کنن، چا آپ ندارن تا اما۔ اما بمیشی تا، اما بس ہمے تک صحیح باز اما سرائیں تا، اما شہ وتی مسئولین خواہشمندن کہ پہ ما یک آپی چیزی پہ ما ہمے کچے کن، بہ ما رسیدگی کنت۔ دگہ والسلام علیکم ورحمۃ اللہ۔ منت وار شما، خیر گندے کہ بارا مارا سرپدی داتت۔ گلیں چاروکان، اے باز جوانیں برادریں دیوانے ات، مروچی گوں شما دیستن۔ اے اسپیتریش و اے مزنی کہ مشے پانادا نشتگ انت، ایشانی دل ہر گجامی پر انت شہ بازیں ہبرا، شہ بازیں تاریخا، بازیں دود و ہبرے دارن، بازیں ہبرے چیزا کہ ایشان دل تہا است و اگر وقت و وہدے مارا یاری مکن نتوانن۔ و پہ واسطہ بازیں باید دیوان گفتگ بیت۔ اے مردم شہ وتی گوستگیں دور و حالتانا تاریخ دارنت، حکایت دارنت۔ اگہ ما قلمے زورن و کاگدے شیشانی تاریخا نوشتہ کنن، چنکسا جلد کتاب شہ چاربرجک تاریخ گوستگینا نوشتگ بیت۔ و اے گپ و تران کہ شما اشکتیت، اے مردمانی واہگ ہمیش اتگ کہ اگر بے آپی مارا ہمے راز گیشتر خلتن کنت، اے منطقہ تا کسی نشتگ گیشتر اگر نہ کنت۔ اگر آپی بیت، اے پدارگ مردم سرسبزی انوت یعنی دا دیما گرنت، پدارگ چاربرجک سرسبز و شابیت بیت و ہمے چاربرجک کہ آپ و رود انت کہ کل زرنج ء نیمروز را آپ دنت۔ اگر شمی چار برجک آپ پر نیمروز مروت و ہمے رد کہ ہشکسالی دیما بروت و ہمے رد ہشکسالی بیت، اے مردم گیشتر دا طاقت کرتگ نہ کننت۔ مال شتگ انت، حکایت کنن کہ مئے مال مرتگ انت چہ گشنا، اما آپی ندارن، چاہے کہ نون جنن ہشک انت یا کہ آپ اش تال انت۔ و پیشی واسطہ الم و حتماً کہ مسئول ذمہ وار کہ دیوانا گندوک و چاروک ہستنت، پیشی واسطہ باز باز دلگوشی کننت۔ اگہ لوٹن کہ اے منطقہ مردم و مثل ہما گوستگیں دور و پاسا وتی ہما تاریخا داشتگ بنت، وتی ہما وشحالیں زندگیا، وتی ہما وشی خوشیانا داشتگ بنت و آ مردمی کہ پدارک شتگ انت دگہ ملکان و مہاجر و باہوٹ بوتگ انت و پدارک بیانت وتی ملکا آباد کننت، پیشی واسطہ و حتماً کہ آپء باروا دلگوشی کننت و بسیاتء باروا، معارفء باروا، سڑکء باروا، بازیں سکی و سوری کہ شما اے دیوانء تہ شہ چار برجک گندوک و چاروک ہستیت، پیشان واسطہ الم و حتماً کہ مسئول و ذمہ وار دلگوشی کننت۔ ایش ات مئے و شمئے مروچی بلوچی دیوان کہ شہ اوگانستانء ملیں تلویزیونء پہ شما شنگ و تالان بوت۔ امیت کہ وتی دیوانا ہمیشہ چاروک بیت و ایشانی دیوان دلپسندیں دیوانے بوتگ بی گوں شما دیستت و چارتت۔ تا دگہ دیوان و پریامی کہ پدار بہ شمئے لوگ میتگا کاین، از بلوٹین آ دریں ذات شمئے ساتوک۔ فرہنگ دین و قرآن شتا شمئے گسیتا، بجاہ یات بدعات ہمے غم دلیتا۔ فرہنگ دین و قرآن شتا شمئے گسیتا، بجاہ یات بدعات ہمے غم دلیتا۔ رسم و رواج گردن بے روچ و بے شپیتا، ترکنت نبی سنت ہمے غم دلیتا۔ شعر و موسیقی و ساز ہستی گسانی تا باز، نہ انت قرآن آواز ہمے غم دلیتا۔ فرہنگ دین و قرآن شتا شمئے گسیتا، بجاہ یات بدعات ہمے غم دلیتا۔ رسم و رواج یہودئے، وارتن رشوت و سودئے، ہر سال و ہر مہیتا ہمے غم دلیتا۔ ہمے عزا و شادی مچیں رسم و بربادی، نون ہمے دینیتا ہمے غم دلیتا۔ فرہنگ دین و قرآن شتا شمئے گسیتا، بجاہ یات بدعات ہمے غم دلیتا۔ ہمے ورگ و نشتن بوتاگی بادشاہ خفتن، صوبا نماز نہ انتا ہمے غم دلیتا۔ ہمے پچ و لباسان نہ انت کشت نشاسان، رون کفر رہیتا ہمے غم دلیتا۔ فرہنگ دین و قرآن شتا شمئے گسیتا، بجاہ یات بدعات ہمے غم دلیتا۔ ہمے تفریح و میلا رون کفرانی سیلا، شتن کفر جمیتا ہمے غم دلیتا۔